محبوب یگانائے کہیے سبحان اللہ محبوب یگانائے بابا زہرا دا حسنین دا نانائے بابا زہرا دا بابا زہرا دا حسنین دا نانا ہے بولو بابا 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 زہرا دا بابا زہرا دا حسنین دا نانا ہے بولو بابا زہرا دا بابا زہرا دا حسنین دا نانا جانب کیوں جائے اور کسی جانب کیوں جائے اور کوئی در کیوں دیکھے جب بابا زہرا دا بولو کہہ رہا ہوں سارے پڑھ لیجئے ناپاک زبانوں پہ یہ نامہ نہیں سکتا کون سا زہرا دا بابا زہرا دا حسنین دا وچ قبر نکیرہ جد پچھے آ ما کنت تقولو فی حاضر رجل رجل تے میں آکھنے بابا زہرا دا بابا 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 زہرا دا حسنین دا نانا چلو سلام کریں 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 اس کے آستانے کو چلو سلام کریں کریں اس کے آستانے کو حسین پال کے جس نے دیا زمانے کو بولو بابا زہرا زہرا دا حسنین دا مخلوق کے سلطان کی تسکین ہے زہرا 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 سبحان اللہ سبحان اللہ یاسین بھی کہتی ہے کہ یاسین ہے زہرا اسلام نے زہرا کی فضیلت میں کہا ہے میں دین محمد ہوں میرا دین ہے زہرا بابا زہرا دا حسنین دا نانا بولو بابا زہرا دا حسنین دا نانا فیصل بھائی فیصل بھائی فیصل بھائی عجیب منظر ہے منظر کشی ہے منظر کشی ہے عجیب منظر ہے صحن مسجد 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 سب کو الجھن پڑی ہوئی ہے یہ وہ گھڑی ہے کہ سانس حلقوں میں زندگی میں اڑی ہوئی ہے تمام
تمام اصحاب دم بخود ہیں نظر زمین پہ لگی ہوئی ہے مسند نشین زہرا مگر نبوت کھڑی ہوئی ہے عمل سے ثابت کیا محمد نے جو تھا اعلان کبریا کا بشر تو کیا انبیاء پہ بھی احترام لازم ہے فاطمہ پھر کیوں نہ کہیں بابا زارا حسنین دانانا